تنهنجي درشن ڪاڻ مٺا مدني، ڪڏهن هت ٿو ويهان ڪڏهن هت ٿو ويهان. تنهنجي درشن ڪاڻ مٺا مدني، ڪڏهن هتي ٿو ويهان ڪڏهن هتي ٿو ويهان. من مهر ڪرين محبوب مٺا، ڪڏهن هتي ٿو سڏيان ڪڏهن هتي ٿو سڏيان. مجبور آهيان تنهنجي محبت ۾، گهر ٻار ٻچا سڀ وسري ويا. من ڪهل ڪرين ڪا ڪمتر تي، ڪڏهن هتي ٿو سڏيان ڪڏهن هتي ٿو روئان ڪڏهن هتي ٿو روئان. او ڪڏهن هتي ٿو روئان ڪڏهن هتي ٿو روئان. من مهر ڪرين محبوب مٺا، ڪڏهن هتي ٿو سڏيان ڪڏهن هتي ٿو سڏيان. چئو صلي الله عليڪ يا. سبحان الله. بخت وارو اصحابي آ، اڳيون به ديدار ڪيائين، وري ساڄي ديدار، وري کاٻي ديدار، وري منهنجي پرينء جي پٺئين پاسي ڏانهن آيو آ، وري ٿو سڏ ڪري يا رسول الله. مون کي ٻڌايو ته عملن ۾ ڀلو عمل ڪهڙو آ؟ هاڻي ڪائون ڀيرو پڇيائين، چوٿون ڀيرو ساڳو سوال، چوٿون ڀيرو ٿو پڇي ته حبيبا ٻڌايو ته عملن ۾ ڀلو عمل ڪهڙو آ؟ منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو، فالتفت اليه رسول الله صلي الله عليه وسلم فقال ما لک لا تفقه حسن الخلق. هاڻي هڪڙو سوال چار چار ڀيرا ڪو پڇي اسان جهڙي ماڻهو کي ته ڪاوڙ چڙهندي. يار ٻڌايومانء نه، ڇڙٻ ڏيندس، اڙي ٻڌايومانء نه ته سهڻا اخلاق. پر نه، منهنجي محبوب جو مٺو اخلاق ڇا هيو؟ سهڻي حبيب وري هيئن پوئتي نهاريو. ان پڇڻ واري ڏي پوئتي منهنجي لڄپال نبيء نهاريو. نهاري فرمايائون، او پڇڻ وارا سمجهين ڇو نه ٿو ته عملن ۾ ڀلي ۾ ڀلو عمل آهي سهڻا اخلاق. چوٿين ڀيري به ساڳو جواب ڏنائون، ڇا ڀلو عمل آ چئو؟ چئو ڪهڙو ڀلو عمل آ؟ سهڻا اخلاق سڀني ۾ ڀلو عمل آ، هو الا تغضب ان استطعت. پوء وري سهڻن اخلاقن جو هڪڙو رنگ ڏيکاريونس. پاڻ فرمايائون ته سهڻن اخلاقن مان هيء ڳالهه به آهي، جيترو ٿي سگهئي ته ڪاوڙ نه ڪندو ڪر. ڇا؟ سهڻن اخلاقن جو هڪڙو رنگ اهو آ ته غصا نهين ڪرو. چوٿين مرتبه فرمايا ڪه اڇي اخلاق يهي اڇي سي اڇا عمل هي ليڪن اس اڇي عمل اعمال مين سي اڇي اخلاق مين سي ايڪ يه ڀي هي ڪه غصا مت ڪرو. غصا مت ڪرو، غصا پي ليا ڪرو، غصا کا جائو. بات سمجھي آپ؟ جي غصو کائڻ، ڪاوڙ برداشت ڪرڻ. هڪڙو نبي سڳورو هو، رب ڪريم فرمايس ته گهر کان نڪرين جا شيء سامهون نظر اچي اها کائي ڇڏجانء. छा? नबी को रब की तरफ से हुक्म हुआ कि घर से निकलो, जो चीज सामने नजर आए उसको खा लेना। जब घर से बाहर निकले, नजर उठाई तो पहाड़ नजर आ गया। अब सोचा अल्लाह का हुक्म मिला है कि उसको खा लेना, ये पहाड़ खाने की चीज तो नहीं है, ये कैसे मैं खा सकता हूं, ये पहाड़ है, ये कैसे खाया जाएगा। सोच रहा था, फिर सोचा कि अल्लाह का हुक्म मिला है, खाना है। जब उसको खाया तो एक नरम लजीज शीरीन लुकमा बन गया, मिठो वणंदड़ लजीज लुकमो बणिजी वियो। अर्ज़ कई, मुंहिंजा मौला, हे छा राज़ आ? मां सम्झी न ॻाल्हि, ॾिसण में जबल, खाधुमि त मिठो मिठो लुकमो। रब फरमायोसि त ए मुंहिंजा प्यारा, इहो गुस्सो आहे। गुस्सो खाइण नज़र में पहाड़ थो अचे, पर खाइजे त मज़ेदार लुकमो बणिजी वेंदो। गुस्सा खा लेना, गुस्सा बर्दाश्त करना, गुस्सा जब्त करना, ये बज़ाहिर तो जबल खाना नजर आता है कि पहाड़ खाना, कैसे मैं गुस्सा खा लूं। नफ्स कहता है कि गालियां बक, इंतकाम ले, लड़ लड़ ले। नफ्स कहता है कि ये कर वो कर, लेकिन नबी कहता है कि गुस्सा खा ले। अल्लाह फरमाता है गुस्सा खा ले, अगर खा लिया तो वो नरम और मीठा और लजीज लुकमा बन जाता। मेरे भाइयों, गुस्सा जब्त करना सीखो। मुंहिंजूं भेनरूं, मुंहिंजूं अमड़ियूं, कावड़ खाइण सिखो। कावड़ थी अचे त केॾी महिल मुड़ुस खे थी घटि वधि ॻाल्हाए, केॾी महिल ॿारनि खे थी मार कुट करे, केॾी महिल ओड़े पाड़े वारनि सां झेड़ो थी करे। न मुंहिंजी अम्मा, सब्र सिख, गुस्सो खाइण सिख। जंहिं गुस्से खे बर्दाश्त कयो, इहा कामिल ईमान वारी मोमिन बानी रेखी। चओ सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह। मोहब्बत सां पढ़ो सल्लल्लाहु अलैहि या अञा ऊंचे आवाज़ सां मोहब्बत सां चओ सल्लल्लाहु अलैहि या। सुभान अल्लाह। हाणे अचो त तव्हांखे मुंहिंजे दिलबर मोहम्मद जो इख़लाक ॾेखारियां त महबूब जा इख़लाक कीअं, मुंहिंजे सुहिणे हबीब जा इख़लाक केॾा सुठा ऐं सुहिणा हुया। हुज़ूर हिकिड़े ग़ज़वे ते निकिता, जंग ते विया, फतह थी, जंग फतह थी वई, माले गनीमत मिलिया, सामान, उठ, घोड़ा, ज़िरहूं, ढालूं, तीर, तलवारूं, अन्न, खाधा, बकरियूं, रिढूं, सामान मिलिया माले गनीमत जा। मुंहिंजा महबूब विरहाईंदा आया, जेको साइल ईंदो वियो उन जूं झोलियूं भरींदा विया। मुंहिंजे नबी सुहिणे जी आदत इहा हुई ऐं आहे अॼु ताईं बि त महबूब खां जेको माण्हू जा शइ घुरंदो आहे त हुज़ूर न चवंदा आहिनि। मा सुइल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शैअन क़त फ़क़ाल अल्लाह। मदीने वारे साईं खां जंहिं बि माण्हू जा बि शइ घुरी त महबूब कॾहिं बि न चई, जंहिं शइ जेका घुरी महबूब ॾेई छॾी। हुज़ूर माल गनीमत विरहाईंदा आया, तक़सीम कंदा आया। जॾहिं मदीने शरीफ़ जे वेझो बचा त सभु माल विरहाइजी चुका हुया, का बि शइ बचायूं न, सभु विरहाए छॾियो। हिकिड़ो इराबी आयो, मुंहिंजे महबूब जी आदत मुबारक हुई जो हीअं चादर मुबारक पाईंदा। सब्ज़ रंग जी, साए रंग जी चादर। हदीस में गलीज़ुल हाशिया, उनजो किनारी खोरी हूंदी हुई, किनारी थुल्ही, what थुल्ही हूंदी आहे न कपिड़े जी, اها ڪنارو ٿلهو هو سائين جن جي هيئن چادر مبارڪ پاتل هجي. هڪڙو اعرابي آيو، بدو هو، ٻهراڙي جو هيو، جنهن کي آداب جي خبر نه هئي، جنهن کي منهنجي پياري پنهل جي سڃاڻ نه هئي. اهو بدو اعرابي محبوبن جي سامهون آيو ۽ چوڻ لڳو ته اي محمد صلي الله عليه وسلم! جيڪو الله توکي مال ڏنو آ انهي مان مون کي ڏاچي ڏي، ٻه ڏاچيون مون کي ڏي. ائين چئي ۽ انهي چادر مبارڪ کي پڪڙيائين ۽ زور سان ڇڪيائين. روايت ۾ اچي ٿو ايترو زور سان ڇڪيائين جو محبوبن جي ڳچي مبارڪ سرخ ٿي وئي. منهنجي محبوب جو نازڪ بدن گلاب جي گلن جي پنکڙين کان به نازڪ بدن ايرابي جي ڇڪڻ سان منهنجي محبوب جي ڳچي مبارڪ سرخ ٿي وئي. محبوبن کي زور سان پاڻ ڏي ڇڪيائين، محبوبن کي تڪليف پهچايائين. منهنجو سر، منهنجي جان، منهنجي محبوب تان گهور ڪيا. منهنجي سهڻي نبي کي تڪليف پهتي ۽ اهو اعرابي زور سان ڇڪي ۽ چوڻ لڳو ته اي محمد صلي الله عليه وسلم! مون کي ٻه ڏاچون ڏي. حبيبن ڪريمن فرمايس، توکي ٻه ڏاچون ته ڏيان ٿو پر جيڪو تو مون کي ايذايو آهي، انهي جو توکان بدلو وٺندس. منهنجي حبيب فرمايس، توکان انهي جو بدلو وٺندس، ٻه ڏاچون توکي ڏيندس. اهو اعرابي چوڻ لڳو ته او محبوب! تون مون کان بدلو وٺي نٿو سگهين. پاڻ فرمايو، ڇا مون کي طاقت ناهي جو توکان بدلو وٺان؟ اهو اعرابي چوڻ لڳو، مون کي خبر آ ته تون اهڙو لڄپال آهين، جيڪو توسان برايون ڪندو آ، انهي سان ڀلايون ڪندو آهين. جيڪو توکي ڏک ڏيندو آ، تون انهي سان چڱايون ڪندو هين. جيڪو توکي ايذاء پهچائيندو آ، تون انهي کي دعائون ڏيندو هين. چڱن ساڻ چڱايون هر ڪو ڪري هو، پر تو جيان نه ڪو ڪري برن سان به ڀلايون. مون کي خبر آ ته تون پيار وارو نبي آهين، تون محبت وارو نبي آهين. تون بدلو نه وٺندو هين، تون انتقام نه وٺندو هين، دشمنن سان به ڀلايون ڪندو هين. پراون ته لاهڻ پريشانيون، پراون ته لاهڻ پريشانيون، نبي پاڪ منهنجي جون نيشانيون، پراون ته لاهڻ. چئو صلي الله عليڪ يا. حبيبن ڪريمن کي تڪليف به ڏنئي، پوء منهنجي محبوب ڪريم مرڪي ڏنو. حبيب مرڪي فرمايو ته صحابيو! هن کي ٻه ڏاچون ڏيو پر خالي نه ڏجوس، سامان سان ڀريل ڏاچون ڏئي ڇڏيوس. هن جي بد اخلاقي ڏسو، منهنجي محبوب جي خوش اخلاقي ڏسو. هن جي هن اعرابي جو هو پنهنجو ڪردار ڏسو، وري منهنجي دلبر محمد ڪريم جو ڪردار ڏسو. سبحان الله. منهنجي دلبر محمد ڪريم جي ڇا ته شفقت هئي ۽ ڇا ته سهڻا اخلاق هيا. چئو صلّي اللّٰه عليڪ يا. صلّي اللّٰه عليڪ يا. رسول الله. سبحان الله محبوبن جي بارگاهه ۾ جنهن به سوال ڪيو ته خالي نه موٽيو. ها سبحان الله. هينئر مدينه منوره ۾ حاضري هئي، رمضان جو مهينو سڄو الحمدلله اتي نصيب ٿيو ۽ عيد به منهنجي پياري پرينء جي قدمن ۾ نصيب ٿي. عيد جي ڏينهن تي رش به تمام وڏي هئي پر حاضري جو موقعو ملي ويو. عرض ڪيم سهڻا منهنجا محبوب! مان پري کان پنڌڙو ڪري سهڻا حبيب تنهنجي در تي آيو آهيان. اڄ عيد جو وڏو ڏينهن آهي، مون کي رحمت جي خيرات ڏيو. منهنجا محبوب اڄ تنهنجي در تي عيد جي ڏينهن جهولي جهلي اٿم. مون کي پنهنجي سخاوت منجهان مون مسڪين کي به خيرات عطا فرمايو. پوء خبر اٿو خيرات ڪهڙي گهريم؟ او هن جماعت جي شفاعت، هن فقيرن جي لاء دنيا جي ڀلائي آخرت جي ڀلائي. مون کي پڪ آ ته انشاء الله اها خيرات ضرور هر فقير کي ملندي. ۽ اتي عيد واري ڏينهن عرض ڪيم ته يا رسول الله هي مسجد الابرار ٺهي آ ڪراچي ۾ توهان جي مهربانين سان مون کي اها خيرات ڏيو جو جيڪو ان مسجد ۾ ست جمعا پڙهي ان جي هر مراد پوري ٿي وڃي. توهان سمجهو ٿا ته مديني ۾ محبوب جي در تي عيد واري ڏينهن تي سائل خالي موٽندو؟ منگتو خالي موٽندو؟ انشاء الله هن مسجد مبارڪ ۾ جيڪو ست جمعا لاڳيتو پڙهندو جهڙي به دل جي مراد هوندس الله پوري ڪندو. اتي وري ڄاري مبارڪ تي جتي ديدار ڪبو آ سلام ڪبو آ نه اتي وري بيٺا آهن الله جا ٻانها چوندا جلدي جلدي سلم و تماشي سلام ڪيو جلدي ڀڄ جلدي تڪڙا وڃو بيهو نه بيهڻ نه ڏيندا آهن محبوبن ڏي هٿ کڻي دعا گهرو ته هٿ کڻڻ نه ڏيندا آهن پوء وري انهن کي هڪڙو عرض ڪيو اٿم هي ڪتاب نئون ڇپجي آيو آ. مدني آواز، سواء ڪن چند شعرن جي جيڪي هتي لکيا اٿم، باقي ٻيو هي سڄو ڪتاب رمضان ۾ هن رمضان ۾ مديني شريف ۾ لکيو اٿم. اهو وٺو ۽ توهان هي ڪتاب پڙهندؤ ڄڻ مدينو گهمو ٿا پيا. پوء اتي اهي جيڪي بيٺا آهن جالي مبارڪ تي، انهن کي هڪڙو عرض ڪيم ته ڄاري وارا ٿورڙو ڇڏ ته مان پنهنجي محبوب سان دل جو هار اوري وٺان. صلي الله عليڪ يا. تون ترس گهڙي ايڏي تڪڙ نه ڪر. او ڄاريء وارا ڄام ڏسان، تون ترس گهڙي ايڏي تڪڙ نه ڪر، او ڄاريء وارا ڄام ڏسان، آيو آهيان پري کان پڪڙ نه ڪر. ڇڏ پلڪ گهڙي پڳدار پسان، منهنجو سائين ڏاڍو آهي سخي، تون به. صدقي وڃان سخاوت ڪر. او منهنجو سائين ڏاڍو آهي سخي، تون به صدقي وڃان سخاوت ڪر. ڏاڍا دل جي اندر ارمان اٿم، ڇڏ سائينء سان اظهار ڪيان. تون ترس گهڙي ايڏي تڪڙ نه ڪر، او ڄاريء وارا ڄام ڏسان. هن جانب جي سڪ آندو آ، من مرسل جي لئه ماندو آ. هڪ وار نه حب کان واندو آ، ڇڏ قربائتي جي قريب رسان. تون ترس گهڙي ايڏي تڪڙ نه ڪر، او ڄاريء وارا ڄام ڏسان. او منهنجو زور ناهي منهنجي زاري آ، مون روئندي عمر گذاري آ. او منهنجو زور ناهي منهنجي زاري آ، مون روئندي عمر گذاري آ. منهنجي اوٽ اجهو اهو آري آ، ڇڏ دلبر جو ديدار پسان. مون کي پرينء سندي وڏي پياس آهي، وڃان اوڏو عجيب جي آس آهي. اها ڪرم الله جي باس آهي، ڇڏ روضي جي وڃي ڄاري چمان. اي نينهن لا تم پي ڇپا تم پيار مان، دل نه ٿي ڊاپي انهيء ديدار مان. اي نينهن لا تم پي ڇپا تم پيار مان، دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. هي کجورن جا ڏسي بستان باغيچا بهار، روح کي راحت رسي ان پار مان، دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. او دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. هر طرف ميلو متل آهي عشاقن جو عجب، هر ٿو هر ڪو ٿو گڻ ڳائي پنهنجي تار مان، هر ڪو ٿو گڻ ڳائي پنهنجي تار مان، دل نه ٿي ڊاپي انهيء ديدار مان. دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. هي عجب دلدار جون ڏسي دلبريون، هي عجب دلدار جون ڏسي دلبريون، ساهه سوگهو ٿي ويو سينگار مان، ساهه سوگهو ٿي ويو. الله. ساهه سوگهو ٿي ويو سينگار مان، دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. ڪرم الله تو تي ڪريم. ڪريمن جا ڪرم، تڏ ٿو ڳائين لط، تڏ ته ٿو ڳائين لطف جي لار مان، دل نه ٿي ڊاپي انهيء ديدار مان. دل نه ٿي ڊاپي تنهنجي ديدار مان. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا. او ڏسي تنهنجا نوري نظارا، لٿا من جا مونجهه مونجهارا، پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي پاڙي ۾، سائين تنهنجي پاڙي ۾. تان به چئو پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي پاڙي ۾. ڏاڍا قرب ڏنئي قربائتا، ڏاڍا قرب ڏنئي قربائتا، جيڪي آيا اتي آسائتا، پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي پاڙي ۾. واهه ديس تنهنجو دل وارو، جتي رحمت جو وسڪارو، پرين تنهنجي پاڙي ۾. او لکين لاريون ڀرجي آيون، لکين لاريون ڀرجي آيون، ٿيون سوليون سڀن جون سڻايون، پرين تنهنجي پاڙي ۾. او ڏاڍي روح کي راحت آئي، ڏاڍي روح کي، هاڻي جاني ڪجانء نه جدائي، پرين پنهنجي پاڙي ۾. سهڻا تنهنجي پاڙي ۾. او مون کي گهرڙو گهوٽ ملايوئي، مون کي گهرڙو گهوٽ ملايوئي، منهنجي من جي آس پڄايئي، پرين تنهنجي پاڙي ۾، پرين تنهنجي. واهه عربي تنهنجو آستانو، واهه عربي تنهنجو آستانو، تنهنجو ڪرم الله مستانو، پرين تنهنجي پاڙي ۾. سبحان الله حاضري ۾ هر وقت اهو عرض ڪندو هوس منهنجا مولا هن جماعت جي پارت هجي ان فقير اسان اڀرڙا لڏا منهنجا محبوب سهڻا هن غريب جماعت جي توکي پارت هجي. دنيا ۾ مجھي تم ني جب اپنا بنا.